باور کن مسیت توکا ملا ہن کمانگو کراچی مراچیاں کجا جشن آزادی منائینتا، قائد اعظمی فوٹو مسجد توکا جتا، تو پہ ملا کارا جائز بوت؟ ارے قائد اعظم فوٹو تو مسیت جت، تو زنا کور اتے کہ اللہ رسول فرمائے، لا يدخل الملائکۃ بیتا فیہ کلب او تصاویر۔ اللہ رسول فرمائے، لوگا رحمت فرشتہ نیا، اودا کچک بی بی یا فوٹو بی بی۔ اللہ رسول اے گپ ارچی نہ فرمائے، الا صورت قائد اعظم یا الا صورت محمد علی جناح۔ اللہ رسول اے الا نہ کت کہ قائد اعظمی صورت کہ بی گڑا جائز ہیں، باقی جائز نہیں۔ تو ملا اگا کاری کن اسلام خلاف و جائز نہ بیت۔ ملا باند روچ دگہ گناہی بکن تو چی جائز بیت؟ شریعت پہ ملا سرا و نہیں۔ ملا شریعت صرف اور صرف چوکیدار ہیں، ٹھیکیدار نہیں۔ ملا شریعت یک ایچکی بچینگ آنگو کت نہ کن، آ صرف شریعت بیان کن۔ ملا صرف ہمیں گپن جنت۔ تو ایشی چی تو چی ایشی نو پہ ملانی کار یا چی یا کہ ہر کار چی کن وتی قبرا و وپسی بنی واجہ۔ کس کسی کا دومی مطلب ایشی قبرا نہ وپسی۔ لہذا ہر مسلمان یار کہ ہمدردی است،